السلام علیکم ناظرین، میں اصغر چوہدری۔ اج تساں واسطے اج اساں ایک نواں پروگرام کھنی تے آئے ہاں، وال مہمان۔ وال مہمان نے اندر اساں انہاں دوستاں کی دعوت دتا کرساں اگے بھی کہ جیڑے پچھے رہی تے بڑے بڑے کم کرنے۔ تے ذرا انہاں کول کوشش کرساں کہ اندر نی کوئی خبر کڈھائی سکاں کہ او سارا کم کس طرح کرنے۔ اج جیڑے ماڑے نال موجود ہے، سردار خرم، جنہاں نا تعلق وی سی ڈیری کیارہ نال آ، یونین کونسل لورا۔ پچھے رہی تے بہت زیادہ ایکٹیو ہے۔ اور اس وقت اگر ممبر صوبائی اسمبلی نذیر احمد عباسی نی اتھے کامیابی نے حوالے نال انہاں نے اگر کردار نا جائزہ گھنیا جلے، تاں ماڑا خیال نال کسے صورت وی او کوئی کم نہ۔ ایہہ انہاں کولوں پچھساں کہ کس طریقے نال تساں اس سارے معاملات ہی چلانے آ، اگے نی کہہ پلاننگ ہی، اس ویلے تک کہہ کچھ کری چکے آ، اور باقی وی کوئی سوہنیاں سوہنیاں گلاں کرساں۔ السلام علیکم خرم بھائی۔ وعلیکم۔ خرم بھائی ٹھیک ہے سو؟ شکر اللہ نا جی۔ عید سی ٹھیک گزری؟ بہترین گزری جی۔ مصروفیت ہی جی گزری یا کہ کوئی گوشت وغیرہ نال وی تساں اتفاق کیتا ہے یا نیا کیتا؟ بس تھوڑا بہت۔ تھوڑا بہت کیتا ہے؟ جی۔ اچھا، ایک گل دساں، بڑا زبان زد عام ہی ایک گل ہو کہ جی، نذیر بھائی صاحب نال سو بہت زیادہ اٹیچ ہے، جیڑی اس ویلے تحریک انصاف نے ایم پی اے۔ کتھے انہاں نا گراں بکوٹ نے اندر، کتھے اساں نی تحصیل لورا اور ڈیری کیالہ، اے کس طرح سونا، کیا کوئی پرانی سونی کوئی جان پہچان ہی؟ شکریہ جی چوہدری صاحب۔ ہویا اس طریقے نال کہ دفتر بیٹھے سیاں تے الیکشن نا کمپین شروع ہونی سی پئی، تے ساڑے ایک دوست ہے راجہ تنویر۔ اچھا۔ تے انہاں ویسے گل کیتی بھئی کہ ساڑے عزیز ہے تے اس طریقے نال الیکشن لڑنے، تے سو انہاں نے سپورٹ کرا نا۔ ٹھیک ہے۔ ٹھیک آ جنے، انہاں آخیا یار، بلکہ ٹیلی فون کیتا نے مکی کہ بھئی او پرسوں گیسن لورے تے تساں اتھا ہونا۔ میں نذیر بھائی کی ٹیلی فون کیتی، تساں دسیا۔ میں پھر اس دن، جلے او آئے جڑے جس روز، پرسوں، دو دن بعد پھر اساں باڑیاں اگاں آئے، ایک ہور وی نال، احمد علی سا ماڑے نال۔ تاں اساں اتھوں انہاں نال فرسٹ ملاقات اتھا ہوئی ماڑی انہاں نال باڑیاں۔ ٹھیک ہے۔ تے اتھے ماڑے تے ذہن اچ ایہہ سا رہا کہ میں ایک ادھ دن نال انہاں نے پھرساں ٹرساں۔ ٹھیک ہے، تے اچھی تے جیڑا نا، تنویر بھائی کی مطمئن کر سٹساں رہا کہ ٹھیک ہے، گیا، پچھیا پالیا انہاں میں۔ ٹھیک ہے۔ تے مڑی تے واپس اچھی تے انہاں اس طریقے نال کرساں، لیکن جسلے میں انہاں نال ایک دیہاڑ گزاری تے مکی دل نہ کیتا کہ انہاں کی میں راہ ہی چھوڑاں۔ مطلب اتنا وہ اچھا آدمی آ، اور مطلب انہاں نی گل بات اور انہاں نا سلسلہ جڑا وی رہیا دیہاڑی، اساں انہاں نال پھرے ٹرے آں۔ ٹھیک ہے۔ مطلب اپنی تحصیل اچ۔ تے مکی دل نہ کیتا یرا کہ میں انہاں کی راہ ہی چھوڑاں۔ پھر میں تقریباً ایک پورا مہینہ اتھے رہیا، اور نذیر بھائی ماڑے کول رہے۔ اور ایک مہینہ انہاں نال اساں پورا کمپین اچ انہاں نا ساتھ دتا۔ انہاں کوئی تساں پر پھوک شوک تے نہیں سی ماری چھوڑی؟ نہ، نہ، ویسے انہاں نا ایک ہونا ہے نا کہ سنسیئر آدمی ہے جی، اچھا آدمی ہے۔ مطلب جیڑا وی بندہ کوئی، شاید اسی جیڑا کوئی ملنا جلے، تے اسی اس نا، اسے نا ہوئی کچھ نہ ہو۔ جس نال نہیں ملاقات ہوئی وی، او پہلے ٹائم تے اس نال ملاقات نہ کرنا، پہلے شاید آنے یار اس طریقے نال، اس طریقے ہن وی الیکشن تے بعد وی۔ ٹھیک ہے۔ لیکن جیڑا بندہ اس کی ایک واری ملنا تے اسی دل کرنا یار کہ اس کی بار بار ملے، اور اس کی بندہ اچھا آدمی ہے، بہت اچھا آدمی ہے جی۔ بالکل، مطلب بڑا کلوز ہی سو، انہیں دیکھی تے اس تو بعد انہاں تو دور نہیں آئی سکے سو۔ نہیں، نہیں، ہن تو ساڑے او بھرا وی ہے۔ اور مطلب انہاں نا دل کرنا یار کہ انہاں نال ملی تے کم کراں جیڑا ہوئی سکنا۔ ٹھیک ہے۔ تے کیا کچھ تساں انہاں نا آبزرو کیتا ہے، ایک خاص کری اس تو بعد جیڑا کامیاب ہوئی گئے، منتخب ہوئی گئے، لورے نے بڑے مسائل سے، ظاہر ہے لوکاں نیاں ڈیمانڈاں تساں تک وی پھر بڑیاں اچھنیاں ہوسن۔ چیز یہ کہ اوور آل تے دیکھی کہ نہ سونے سامنے، ہن تے خیر کرونا نا اچھی گیا سلسلہ۔ پہلے انہاں کیتا جڑے انہاں پروجیکٹ، بڑے پروجیکٹ آندے، ٹھیک ہے، او بے شک بکوٹ چ ہوئی گئے سن یا اتھے وی جڑے مین جڑے انہاں، جڑے اس نے جڑے سے سلسلے جڑے، مطلب پہلے نے چلے وے سے کہ سکیماں وغیرہ جڑیاں سیاں جڑیاں وی نا، او انہاں کنٹینیو کیتیاں۔ انہاں اے نہ کیتا یرا کہ او پیسہ روکی تے اپنیاں نویاں سکیماں دتیاں، اس طریقے نال انہاں نہ کیتا۔ انہاں او پیسہ اگے جڑا نا، او سکیماں کی اگے او چلایا۔ اور او چاہنے یرا کہ او سارا سلسلہ جڑا نا، اس کی او جڑے پروجیکٹ جڑے چلنے سے جڑے او مطلب مکمل کرن۔ حکومت کی سو انہاں نے نال رہیا، لوگ سوال وی تساں پر کرنے ہوسن۔ کماں دا تساں مطمئن آ؟ دیکھا جی، کیڑا کم نہ ہویا۔ ڈنہ گرینی روڈ آ، ٹھیک آ، اس نہ ہویا۔ اس تے بعد سیری روڈ آ، اس نہ ہویا۔ گڑھی نالہ روڈ آ، اس نہ ہویا۔ کالج نہ ہویا۔ ٹھیک آ۔ ٹھیک آ، اس تے بعد لیرا نی جڑی ڈسپنسری سی، اس نا کم لگا ہوا۔ اس طریقے نال بہت سارے کم ہوئے۔ مطلب اوور آل تساں اس کارکردگی تو سارا تساں مطمئن ہے؟ بالکل، حالے دیکھا جی، تے 2 سال گزرے سو، راتوں رات تے سارا کچھ سلسلہ تو نہ ہوئی سکنا۔ پچھلے لوگ وی تے پہلے 30 سال گزری تے گئے نا جی۔ ٹھیک ہے۔ اتنا ہی کونا کیتا، 2 سالاں ہی کافی زیادہ انہاں کم کروائے اور مزید وی او بڑے جیڑا پروجیکٹ آنے پے نذیر بھائی۔ نہیں، مکی اس دی اچھنی سمجھ کہ فوری فوری ایکشن کس طرح ہوئی گئی؟ جس طرح راتی تو آیا جی کوئی 25 لکھ روپیہ کھوئیاں واسطے اچھی رہیا۔ بالکل، راتی 25 لکھ روپیہ کھوئیاں واسطے وی کیتا نے، ہور وی کافی سارے ساڑے پروجیکٹ اچھنے والے ہیں، بڑے پروجیکٹ انشاءاللہ۔ ٹھیک ہے۔ گزشتہ ہفتے تساں گئے سے سیری اتھے، اور سیری غالباً کوئی محکمے نے لوگ وی سے اور فیصل بھائی صاحب وی نال سے۔ جی جی، فیصل بھائی کی بالکل ظاہر ہے بہت بڑا حلقہ، دیکھا سی بکوٹ وی اچھنا، 3 لکھ ووٹر، اس تی وی زیادہ ووٹر بننا، ٹھیک ہے۔ اور چیز یہ کہ اسی فیصل بھائی نے ذمہ لایا نے کہ سرکل تساں جڑا تحصیل لورا جڑی ہے وہ تو دکھنی۔ اسی ماڑے خیال وچ مہینے چار دفعہ وہ اچھی چکی، ہن وی پچھلے روزاں سو کہ دو چار دن پہلے وی سو 4 دن رہی تے گئے فیصل بھائی اتھے۔ ٹھیک ہے۔ حلقہ پورا اساں وزٹ کیتا، ساڑے نال جڑا نا محکمے والے وی سے سارے، اور بلکہ سیری نے جڑا وہ ایشو ہویا سا، جڑا حادثہ ہویا، اس حوالے نال بلکہ وہ اساں نے جڑے محکمے والے نال سے، انہاں دیوار نا وی آخیا نے، اور وی جڑے سلسلے سے جڑے، وہ سارا انہاں دسیا، انہاں کی یرا کہ ظاہر ہے سیفٹی جڑی وال ہی وہ لانی نے، اور وی مطلب جڑے وی اس ہونا، وہ کیتے نے کم سارے، انشاءاللہ سارے کم۔ ڈڈیالہ نے وچ وی تساں نا کردار اس طرح خاموش آ جس طرح تحریک انصاف وچ آ۔ اس نے مقاصد کیا ہے؟ یہ جی خدمت نے تحت بنی اور خدمت اتنی چھپی ہوئی ہے، اتنا اچھا۔ بھائی نی ساری گفتگو سنی۔ بعض جڑا لفظ میں استعمال کیتا، خاموش اداکار۔ بعض شخصیات ایسیاں ضرور ہونیاں کہ جڑیاں پردے نے پچھے رہی تے سارا کم کر رہیاں، مگر جس طریقے نال اے اپنی دوستی نبھانے، او ایک اپنی مثال آپ ہی۔ اجازت دیا، اللہ حافظ۔